اوئے لت جیلوں باہر آیا تے پورے پنجاب دا سر جھکا کے آیا۔ نہ کسے گھوڑے دی واگ پھڑی، نہ رائفل دا فائر کیتا۔ اوئے نوری، رتاں دی رواج نہیں ہٹسی۔ جب الٹا سورج چڑھے گا، جب جٹ دا نام نشان مٹا دیاں گے۔ جھولی توں ہتھ چک لیا، او جھوٹیا چودھریا۔ اوئے جنہاں بھیناں دے بھرا جیوندے وین، اوئے انہاں دی جھولی تے موت نہیں ہو سکدی اوئے۔ میں بشیرا بدمعاش ہاں اوئے۔ جیہڑا وی سموسہ چاٹ ہوئی گیا، چنا چاٹ ہوئی گیا، تے فروٹ چاٹ، اے عوام نے سامنے بنائی رہے ہو؟ سب کچھ سامنے سامنے، ایسا کول اسا خاطر جیہڑا نہیں۔ جے عوام کی پتہ لگا جیہڑا مال آ فریش آ۔ اگر چائی تے اندر کھڑنے ہونے ساں، کچھ کی ظاہری گل ہے وہم ہونا سی کہ ہوئی سکنا اتھوں اندر چائی تازہ کھڑنے پے، باہروں اندر جائی پرانا بانے۔ ہن اے تساں سامنے چایا مال، اے سامنے سامنے بنانے پے آں۔ اس تو بڑا اعتماد ہور کیہڑی چیز ہے، دسو مکی کی؟ کوئی نویں چیز دسو نا دکاناں پر۔ نویں چیز، نویں چیز کیا ہے؟ اے نویں چیز ہی ہے، تک نویں بھی۔ پٹھاناں نی وراٹی نویں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت اچ حاضر ہاں۔ اور جیہڑی شخصیت ہے موجود ہے، اساں ہن کدھر جلے ہیں، تساں کی ویو اساں چیک کراساں جدھر جائی رہے ہاں۔ سب نالوں پہلے اساں دسنے آں اپنے مامے کول آئے ہوئے ہاں۔ اے جیہڑا جھنڈا آ، PTI۔ پھر دسو ایک واری۔ پرانا ہوئی گیا نا جھنڈا، پرانا ہوئی گیا۔ پرانا ہوئی گیا، پکا ہی جھنڈا۔ جھنڈا پکا آ؟ پکا۔ او تے تساں نے لیڈر جیہڑا جیل ہی ڈکیا وا۔ لیڈر پاویں ڈکیا وا، لیڈر نکلی اسی باہر۔ آئی گئے آں، سبھاں نالوں پہلے مامے نا کی دعا سلام کرنے آں تے پھر جلے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ماما ٹھیک ہو نا؟ جی نا، میں اگا نال جیہڑی دوائی دتی نا، بہت۔ کیہڑی دوائی؟ جیہڑی چنگی۔ اج تساں بہت غصے جو، لہذا میں تساں انہاں تنگ کرنا۔ خالی سلام دعا کرساں۔ ٹھیک ہے۔ منہ کریو نا ادھر اپر۔ اور ٹھیک ہو؟ اے دیہاڑے مشکا کنکاں نی وجہ تو کم زیادہ آ۔ جی، جی۔ جسلے کم زیادہ ہونا، گرمی بھی زیادہ ہے، اس وجہ تو ماما غصے چ۔ یہ گل ہے نا؟ یہ گل ہے۔ غصے چ نہیں؟ آہو۔ اور تساں سے ٹھیک ہے؟ اللہ نا کرم۔ جی، اساں ہن جائی رہے ہاں پوٹھا شیر، جتھے کنک ہے، او صورت حال دسنے آں۔ پوٹھا بنگش یا پوٹھا شیر؟ پوٹھا شیر۔ ہن جلے آں، ماوے نال ساری ملاقات ہوئی گئی، ماوا بزی ہے، لہذا اساں اج کچھ نہ بانے۔ پہلے سبھاں نالوں ویڈیو لیاں کی دساں کہ تساں نی گڈی جیہڑی ہے اتھے کھلی گئی۔ تے تساں ہن سارے نال جسو۔ ٹھیک ہے۔ تے ویسے کدھر جلے سے ہو؟ جلے ساں دکاناں پر۔ دکاناں پر۔ چلو اچھو، اے جیہڑا قیمتی ٹائم تساں سارے واسطے کڈیا، اے مہربانی ہے۔ اے سارے بھائی ہورے، انہاں نی مچھی نی اتھے شاپ ہے، صفائی کری رہے۔ تے پچھنے انہاں کولوں کیہڑی مچھی آندی نے۔ جلاں انہاں کولوں پچھاں مچھی نے بارے چ، تے پھر اگے جلنے آں۔ ٹھیک ہے۔ اے تکی سکنے ہو مچھی، تے ریٹ بھی پچھنے آں۔ انہاں کولوں، تساں کولوں ہی پچھی کہ نا، انہاں کولوں پچھنے نی لوڑ ہی کونی۔ آنے گلفام ہے۔ ہاں، گلفام ہے۔ اے مچھی آئی گئی جی۔ بھائی آرام نال رکھسو، کپڑے خراب ہوئی جاسن تے۔ کیا وزن ہے اس دانے نا؟ وہ کیا وہ 2 کلو ہے، 2.5 ہے، کلو ہے۔ کیا ریٹ ہے اس مچھی نا؟ 600۔ گلفام نا؟ آہو۔ ماما زیادتی ہے، گرمی بھی 600 روپیہ۔ 500 لانا چاہیے نا ویسے۔ 500 بھی زیادہ نہیں۔ ہیں؟ پھر گرمی نہیں نا بھائی، سکھا ٹالا بارہ نہیں تو کیا کراں میں؟ ہاں، آنا۔ چوزے نالوں مچھی ٹھیک ہے۔ چوزا تو نیرا بکواس ہے نا۔ چیک کرو جی، کافی زیادہ مچھی ہے، انہاں کولوں پچھنے، مچھی آپوں لبنے ہو؟ ملے کنے نا؟ ملے کنے ہو؟ لس بازار نا تساں تھوڑا ویو چیک کرانے آں تے پھر اساں جلے آں۔ اے پار اٹھولا ہے۔ کتھے ٹنگے ہوئے۔ چلو آئی جاؤ، جلے آں۔ جی اساں آئی گئے آں، چیک کری سکنے ہو ڈیم نا ویو۔ ڈیم جیہڑا ہے کافی تیزی نال آئی رہیا تے کچھ لوکاں نیاں کنکاں ڈبی گئیاں، لیکن سارے نال اج ماواں موجود ہے، اج ساریاں گلاں اے باسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیہڑی جگہ موجود ہاں؟ شیر پوٹھا، بنگش پوٹھا۔ بنگش پوٹھا۔ ہاں۔ کیا صورت حال ہے اتھے لوکاں نیاں جیہڑیاں کنکاں ہیں، ڈیم ہی کوئی ڈبی گئیاں؟ کچھ ڈبی گیا، کچھ خراب ہوئی گیا، الی شلی لگی، بڑا نقصان لوکاں نا ہویا۔ تے جیہڑا دانے شانے وی اس لے بڑے مہنگے ہوئے وے۔ کوئی آنا 4000 دیساں، کوئی آنا 5000 دیساں۔ تساں دانے گھندے کونی؟ میں جے کوئی گھندے یار، میں تکنا میں تکنا سستے لبھی جان۔ کیا ریٹ لکھتا؟ لکھتا تو 4500 آ۔ 4500؟ ہاں، پاکستان ہی لکھتا 3000۔ ہن کدھر جلاں؟ اے وی جلے ادھر کے جلے تکنا شتکنے۔ وہ بندے بھرنے پے، انہاں کول جلاں نا۔ آہو، انہاں کول۔ اور تساں نی صحت ٹھیک ہے نا؟ اللہ رحمان ٹھیک ٹھاک۔ تساں نی اپنی کنک کونی؟ ماڑی صحیح ہے، بس ٹھیک ہے۔ کتنی سرے؟ کوئی ہے 2 بیگھے۔ ساری ٹھیکے پر سی؟ ہاں۔ او دانے شانے دیسو تے۔ تساں کی دانے فری لبھی جاسن، کہہ چاہیے نے؟ تھوڑے لبسن، چار تروڑے۔ چار تروڑے نہیں سیزن لکھنا۔ کتنے ترورے ہونے چاہیے؟ 5 من تو ہونے چاہیے نا۔ تے فیر 1 من ہور گھنسو؟ میں 10 من ہور گھنساں نا۔ 10 من ہور؟ ہاں۔ ٹھیک۔ اے گل ہے نا۔ کیمرہ مار انگلینڈ تے کوئی مزدوری کتنا کر رہے ہیں؟ جی آئی گئے ہیں، تکی سکنے ہو۔ بہت جیہڑا آیا، بوریاں ہی بھرن ہونا پیا۔ کنک تے گری گئی۔ کتنا پو سی تساں نا اندازہ؟ یار ہن کیا پتا، 30 آ، 40 آ، 50 آ، اساں کون 30 تے ملو تھوڑا بھائی ہورے آنے نا۔ 50 تو ہوسی جا۔ 50، 60 من تو ہوسی نہیں یار۔ بھائی کیا حال آ؟ کیڑی جگہ نال تعلق آ تساں نا؟ اچھا، تے کس نا پو آ تے کیڑی جگہ نے بندے؟ سیاخ نے؟ ٹھیک۔ اج کتھا ہور پھرسو اساں کی؟ اتھے پورا پھرنے آں نا۔ جی؟ انٹرویو دیسن او؟ چلو جی، آئی جانے بھائی ہور اگے آئے انٹرویو دینے لے، ہن لونے آں کیڑے بھائی ہورے۔ تکی سکنے بورے جیہڑے بھرن ہونے پے۔ السلام علیکم۔ وعلیکم۔ لالا کیا حال آ؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں آ تساں نا؟ میرا ناں فضال احمد۔ کیڑی جگہ نال تعلق نے؟ منڈی بہاؤالدین، پنجاب۔ اچھا، تے پو کتنا ہوسی؟ اے پو ہوسی کوئی 80، 85 تروڑے ہوسی۔ اچھا، اچھا۔ اے کتھا نے بندے، سیاخ نے جنہاں نا آیا؟ جی ہاں، اے سیاخ نے۔ اچھا، سیاخ نے۔ ٹھیکے کم کرنے پے ہو دیہاڑی پر؟ اے ٹھیکے پر۔ کتنا ٹھیکہ ہے سارا؟ اے انہاں دوسرے بوٹے کی پتہ نہیں مکایا۔ اچھا، اچھا، ٹھیک۔ چیک کرو جی اس میرے نا ویو۔ جی؟ ہاں، ہاں۔ پانی چڑھنا پیا، لیکن لوکاں نی اے کنکاں کہنے ڈبیاں کونی۔ کی ڈبی گئیاں، کی طرح خراب ہوئی گئیاں، کی کھانے پے۔ چلو اگے جلاں، ہن کیڑی سائیڈ جلاں؟ ادھر ہی جلاں، بنی جانا، اگے بن جلاں۔ جدھر تساں آکھسو، ادھر ہی لے جلنے آں۔ ٹھیک ہے دوستو، اللہ نے حوالے جی۔ اج اساں نال رہسن، سارے ایریے نا ویو کراسن۔ تے ڈیم جیہڑا ہے، اے وی زوراں نال چلنا پیا۔ میں ہونا پیلم۔ یو کے چ؟ ہاں۔ تے سمالی وی رہیا، چارلس روڈ، چوہدری صابر چھترے والا، دد پوترا ساڑا، اساں دو سکے آپس وچ۔ اتھے میں برمنگھم پورے چ دعا رہیا۔ ہن کدوں جاسو انگلینڈ؟ ہن جاساں ستویں مہینے چ۔ ملاقات ہوسی نا؟ اللہ نے کوئی بات۔ انشاءاللہ۔ بھتریا وقار پردیسی نے چینل تکو تے جیہڑا بڑا شاہ چینل ہے، اس وقت بڑا چنگا بندہ ہے۔ نال آخو ٹلی وی بجایا ہے۔ ہاں، ٹلی وی، بیل وی بجایا ہے۔ لازمی۔ لازمی۔ اے ضروری ہے نا۔ ہاں، یہ گل ہے۔ تکو نا کتنی محنت کری دی ویڈیو بنائی رہے ہیں۔ یہ گل ہے۔ یہ کھانا کھاؤ۔ لیارا نہیں نہ لگا بس۔ بیچاری کھڑی۔ تساں مال بچھا کدا رکھیا کونی؟ اساں رکھنے نے منجھی شنجھی، گئیاں شئیاں، بکریاں ہو، یہ ساریاں منجھی تے ڈنگر ہی ہے نا۔ اور جنا چارنا پیا تھا، چاہیے۔ چیک کرو جی اس ایریے نا ویو، ماشاءاللہ۔ ہاں، وہ پار سیاخ ہے۔ وہ پار پنیام۔ وہ پار ہے پنیام۔ چکسواری آئی جانا۔ چکسواری، پنیام، پلاکا۔ ٹھیک۔ یہ سائیڈ؟ تے یہ سائیڈ پہ دعا ڈڈیال، چھترو، پوٹھا۔ تے یہ سیاخ ہی پار تو مار پار سیاخاں دار۔ اے سیاخ آئی گیا۔ ہاں، یہ سارا سیاخ ادھر نالے دے پھرنے۔ بکریاں دار، اے مڑی جلاؤ۔ ادھر جلاں گیا یا؟ ادھر جلو، ادھر۔ یہ تو بہت دور ہوئی جاسی نے نا۔ نہ، نہ، پھر اتھے ہی آئی جا۔ آئی جاؤ۔ ہاں، اتھے پھر یہ ڈنگر چرنے پے ڈیم پر، ہیں؟ تکی سکنے ہو جانوراں نی جیہڑی ہے، ایک کافی زیادہ رونق ہے۔ یہ سیاخ رکھے ہوئے لوکاں ڈنگر۔ ڈیم نہیں چریا ہونا تے ڈنگراں نیاں موجاں ہوئی جانیاں نا۔ تگڑے گھاہ، ہر چیز بھی ہوا۔ اچھا، یہ لوگ پھرنے پے۔ یہ گل ہے۔ جانیاں پیاں اگے۔ کنکاں اتھے کیا صورت حال ہے اس جگہ پر؟ زیادہ تر لوکاں گاہی گھندیاں۔ گاہی گھندیاں۔ گاہی گھندیاں، دانے شانے ہوئی گئے نے۔ تھوڑیاں مچ رہی گئیاں۔ تھوڑی مچ رہی گئیاں نا۔ تے وہ ٹھیک ٹھاک، وہ پار پنیاواں ہی۔ اچھا، اگے چکسواری۔ اچھا، پلاکا۔ اے گلو جڑا جانا منجی ڈنگر۔ وہ ہوئی گیا، مڑی جلا پھر وہ۔ چلو واپس۔ آپ جلو جی۔ چلو آئی جاؤ۔ ٹھیک ہے۔ کافی دورا تک اساں آئی گئے ہاں، ہن واپس جلے ہاں۔ واپس جلے، بھینا بھرا تکے صحیح۔ تے بیل دبائے۔ کیا کرسن؟ بیل کرسن۔ ٹلی، ٹلی۔ ہاں، ٹلی۔ ٹلی بجایا۔ ٹلی بجایا، ماں صدقہ ہے۔ ہاں۔ ماڑا ناں چوہدری اعظم آ، عرف بھلی۔ تے میں کتے شتے پڑھانا گیا ہاں۔ داند وی رکھی رکھے، گھوڑیاں وی رکھی رکھیاں، ککڑ وی رکھی رکھے۔ تے میں اتھے نکا جیا بچہ گیا ساں انگلینڈ۔ تے ڈلیک جیہڑے مارنے، ہک ماری اور مولے جٹ لے۔ ہک ماری اور ماما، اے زندگی چ کتھا برابر ہے، سمے لگا جیسا انگلینڈ پھر۔ ہیں؟ ہاں۔ ٹھہرو! اوئے لت جیلوں باہر آیا تے پورے پنجاب دا سر جھکا کے آیا۔ نہ کسے گھوڑے دی واگ پھڑی، نہ رائفل دا فائر کیتا۔ اوئے نوری، رتاں دی رواج نہیں ہٹسی۔ جا الٹا سورج چڑھے گا، جا جٹ دا نام نشان مٹا دیاں گے۔ ڈولی جو اج چک رہیا، او جھوٹیا چودھریا۔ اوئے جنہاں بھیناں دے بھرا جیوندے وین، اوئے انہاں دی ڈولی تے موت نہیں روک سکدی۔ اوئے میں بشیرا بدمعاش ہاں اوئے۔ چلو۔ واہ جی واہ۔ ہیں؟ واہ جی واہ۔ اور کیا کراں ہن؟ صحیح ہے، بہترین۔ ہاں؟ تساں کہہ رہے نکے جیہے سو تے انگلینڈ گئے ہو۔ ہاں، نکا جیہا بچہ، اے سارے ایکٹر سلطان راہی، مصطفیٰ قریشی، انجم ہونے سب ماڑے واقف ہے۔ لاہور میں لکشمی چوک گیا، اچھا ملتان روڈ، تو شاہ نور سٹوڈیو۔ اے سارے ہی جانے ہو؟ سب کی ایکٹر یار، عارف لوہار پیو تے مارنا رہیا۔ جی تکی سکنے ہو، کنک آلے میرج لوکاں نی آئے ہے۔ چیک کرو، پار ٹریکٹر وی ہے، ماواں پھری تھری دے۔ او کیا حال آ؟ صحت ٹھیک ہے؟ ٹرالی بھی آئی دی۔ تکو نا بابا کس طرح محنت کری رہے، اور صحتاں ٹھیک ہی ہیں؟ کیا مال بچہ رکھیا آپ نے؟ اے تکی سکنے ہو، ٹرالی آئی دی۔ ہاں۔ تے کنکاں گاہنے پے۔ کنکاں گاہنے پے۔ تے پانی چڑھنا اچھنا۔ پانی چڑھنا اچھنا ہی ہے گل ہے۔ ہاں۔ اج ماوے دا کہ میں اپنے ناں رکھیا وا۔ تے او کنک پار، اتھا مار۔ اجے کچھ کنکاں کپنے ہیں۔ ماما کیا آخنے ہو؟ ڈیم ہن چڑھنا اچھنا تیزی نال۔ بہت سارا تیزی نال چڑھنا اچھنا کہ۔ ہن بندے مچھیاں لپڑسن۔ مچھیاں تے لوک لپڑسن یار، مہنگی مچھی، بڑی مہنگی دینے یار۔ تیگڑا دینے 800، تے دوئی دینے 500، ہن جیہڑی 300 گرمیاں ہن بکنی، او گرمی۔ آنے چوزا مہنگا ہویا وا تاں۔ چوزا بھی ہویا وا 300، 412 روپیہ کلو۔ اے چور بیٹھے ہوئے شہباز شریف تے نواز شریف، انہاں لٹی کھائی اڑیا۔ تے لیڈر واحد ایک عمران خان زندہ باد۔ تے لیڈر باویں کہتے آ، اس بعد عمران ہی لیڈر ہے، میں اس نا پکا سپورٹر ہاں، عمران خان نا۔ تے اللہ نا کوئی نہ پار ایسی، ہر چیز سستی ہوسی، پٹرول، ہر چیز۔ اے چور تے ڈاکو ہے، تے زرداری بھی۔ لیڈر عمران خان زندہ باد، عمران خان زندہ باد۔ جی تکی سکنے ہو ساڑے ماموں جان ہور کماں ہی لگے ہوئے۔ ہاں، بزی۔ کافی بزی ہے۔ اس نی وجہ یہ ہے کہ نہ، نہ، اس نی وجہ ہے کہ سیزن کنکاں نا چائی گیا۔ بجلی نہ ہوئے تے کیا ہونا؟ بجلی نہ ہوئے تے پریشانی بنی جانی نا۔ بجلی ہوئے تے او مشین ہے، او تے تک ہونا۔ اس نے کم تیز ہونا۔ اس نے تیز ہونا نا۔ ہے جی، ہاں۔ لیکن کنکاں نا سیزن جائی رہیا، اس وجہ تو ماما ہور کافی بزی ہے۔ تے غصہ ہن ٹھنڈا ہویا نے تے انہاں کول آئی گئے ہاں۔ ماما دعا سلام کریا ہے۔ کرو ادھر ہوئے۔ وعلیکم السلام۔ کیا پیغام آ ویڈیو تکنے لے آئی؟ ویڈیو میں پیغام یہ ہے کہ اس بندے نے اللہ تعالیٰ خوش رکھے۔ کامیابی دے۔ کامیابی دے، تے اس چینل تکیا کرو۔ ہاں۔ ٹھیک ہے۔ تے لائک کریا کرو۔ ہاں، اگے ٹوریا، سجا کھبا ٹوری اڑیا کرو، کوئی فرق نہیں۔ ٹلی ماریا کرو۔ ٹلی ماری اڑیا کرو۔ ہاں، ٹلی نہیں تے ٹالی سہی۔ نہیں تو بڑا نوالا ٹالی سی۔ او، دبئی جڑا بجیا۔ ہاں، ہاں، خوش ہو نا؟ خوش ہو نا؟ خوش ہو؟ کوئی نویں چیز دسو نا دکاناں پر۔ نویں چیز تو اے تکی سکنے ہو، دستے بھی مامے نا رکھے وے۔ ہاں۔ تے اور کیا کچھ آ؟ بجلی بھیجی تے آئے ہیں تے۔ تے کوئی نویں چیز دسو نا دکاناں پر۔ نویں چیز۔ نویں چیز کیا ہے؟ اے نویں چیز ہی ہے، تاکن اے بھی۔ پٹھاناں نی دراٹی نویں۔ اے ٹوکا۔ اے ادھروں کیمرہ بجسی تے صحیح پتہ لگسی، ادھروں لائٹ لگی دی۔ ہن دسو جی، اے کیا نویں چیز ہے؟ اے دراٹی تکو نا جی، کیسی زبردست ہے، پٹھاناں نے علاقے نی، او ٹوکا کڈیا اس کوئی۔ ٹوکے نویں۔ اس طرح کیا بنسی؟ اس ٹوکے نا؟ ٹوکے نا کیا مچھی؟ چوزا ٹکو، مچھی ٹکو، گوشت ٹکو، جو مرضی کرو۔ ماما آخنے چوزا 800 روپیہ کلو ہے تے مچھی 500 روپیہ۔ ہاں۔ کیا مرضی ہے پھر؟ مرضی یہ ہے کہ مرضی تساں نی ہے، ساڑی کیا مرضی ہے؟ مچھی چلسی۔ ہاں۔ جو مرضی ہے چلائی اوڑو۔ چلی جاسی۔ چلی جاسی۔ چیک کرو جی۔ چلانی تساں کلے ہی آ، تساں نال کوئی۔ اے آئی گئے استاد دراٹیاں کن۔ لالا کیا حال آ؟ ٹھیک ہو سر، ٹھیک ہے۔ کیا جولی نے، دراٹی جولی نے؟ ہاں، دراٹی۔ تیار ہوئی گئی؟ تیار۔ اے باور کے جے کم کرنے، صحیح کرنے یا نہیں کرنے، بیا ہی نہیں ویڈیو چ بناساں تے اگے بھیجی ہوساں۔ بس صحیح کرنا، ابھی کام پہ پتہ چلے گا نا، ابھی آپ کو نہیں، صحیح کرنا، دسو، شہباز شریف کا دیو۔ اگے تک لئی جاسی، کیا خیال ہے؟ بالکل، توڑ پہنچی گئے۔ صحیح کم آ۔ بس کام پہ پتہ چل جاسے، نہیں، ابھی ہم کو بھی پتہ نہیں، پہلے ادھر آئے۔ خان بابا، کیا حال آ؟ جی، ہن تھوڑا جیہا اساں باہر نا تساں ویو دسنے آں لس بازار نا۔ تے سارے بھائی رانی دکان ہے اگے، فیض صاحب رانی، اتھا نا بھی تساں ولاگ بنائی دسیا۔ اے جیدی ہورے، جیدی صاحب، اج کیہڑی ٹینشن ہی بیٹھے ہوئے ہو؟ کس نا ویٹ کرنے ہو؟ دنیا نے سیر کری رہے ہیں، دنیا نے ملاقات کری رہے ہیں۔ ماشاءاللہ۔ تے کیا کم کرنے، ویڈیو تکنے لئی دسو نا ڈھول۔ اے ڈھول شول بجانے ہیں جناب، او تے جڑے تکنے بھی انہاں کی پتہ ہی لگی گیا کہ تے کنک جڑی ہے، ہے اس نے؟ جی، کونی۔ کونی، بیلے ہی؟ بیلے۔ ٹھیک۔ اے تے کسے کنے خان اور دراٹی چیک کری رہے، بڑی نواب دراٹی ہے۔ ٹھیک ہے۔ اگے تکی سکنے ہو، واشنگ مشیناں تے پکھے تے ہر چیزاں اے بھائی اور ٹھیک کرنے۔ تے او پار مچھی ہے، اگے تساں کی اس نا اساں ویو کرائی اوریا، مچھی جڑی ہے، اے رکھی ہوئی نے، ہن شامی تک بیچنے رہسن۔ تے اے لس بازار آ۔ جی، اساں آئی گئے ہاں سارے بھائی ہورے شعیب مغل صاحب۔ انہاں اپنی دکاناں پر جڑی چینجنگ ہے، او آندی۔ اس حوالے نال اساں آئے ہاں تے ہن جلنے آں انہاں نی دکاناں نے اندر۔ انہاں کولوں پچھنے آں کہ کیڑی جڑی ورائٹی ہے تساں نویں آندی۔ چیک کرو جی۔ سارا جڑا مال آ فریش، فروٹ چاٹ ہوئی گیا، چنا چاٹ ہوئی گیا تے سموسہ چاٹ۔ انہاں اتھا باہر رکھیا ہوا تے عوام نے سامنے بنایا جاسی۔ تے جلے ہن اساں انہاں نے اندر انٹری مارنے آں، بھائی ہور آپو لگے وے۔ چیک کرو۔ جی، اساں آئی گئے آں۔ ہن اتھا تساں کی ساریاں جڑیاں چیزاں ہی آں، اے دسنے آں۔ پکوڑے آئی گئے، اگے سموسے آئی گئے، تے کچھ جڑے تھال اے خالی اے۔ کسٹمر وی انہاں کول آئی گئے، سارے بھائی ہورے وقاص علی۔ انہاں کولوں پچھنے آں تساں کیا گھنا ہے۔ اتھا سنگل بنا۔ برادر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کری اوریا کرو جی۔ تھوڑے جی ایزی ہوسو تے تساں کولوں پھر انٹرویو گھنے آں نا۔ جی، جی، نالو نال۔ پہلے سلام۔ بس سلام، تساں سناؤ، ٹھیک ہو؟ دعا کری اوریا کرو۔ تے تھال کچھ خالی دسی رہے تے اس نی کیا وجہ ہے؟ تھوڑی پوری نہیں کری برادر جی، کیا کراں، کلا بندہ آں، ادھروں تلنا ہے، ادھروں تلنا ہے۔ بس سموسے تلنا۔ یہ تکی سکنے ہو، چار تے دو، چھ تھال خالی ہے۔ سارے خالی ہے جی۔ کیا وجہ، کلے ہو؟ اللہ بھائی۔ حلوائی بس آخیا وا، اور چیزوں تے نہیں آئی۔ اے سارے بھائی ہور آئے، طاہر بھٹی صاحب۔ کیا گھن آئے ہو؟ سموسے گھن آیا جی۔ پہلوان واسطے؟ نہ، نہ، نہ۔ اپنے واسطے۔ رش چیک کرو جی، کافی زیادہ انہاں کول رش آ۔ اے کیڑا چاٹ آ؟ چکن سموسہ چاٹ۔ چکن سموسہ چاٹ۔ چکن والی بنائی ہو تساں نے وی پارسل؟ دوا تھوڑا لیٹ ہے نا۔ دوا کیڑا، سادہ؟ سادہ۔ چکن ٹھیک نہیں؟ چکن نکے نہیں کھانے۔ اور نہ، نہ، چکن بڑا پیاری چیز ہے۔ شامی شامی جاندا ہے۔ تازی برادر جی، تکی سکنے ہو۔ جیڑا بھی سموسہ چاٹ ہوئی گیا، چنا چاٹ ہوئی گیا، تے فروٹ چاٹ، اے عوام نے سامنے بنائی رہے ہو؟ سب کچھ سامنے سامنے، ایسا کوئی ایسا خاطر جیڑا نہیں۔ جے عوام کی پتہ لگا جیڑا مال آ فریش آ۔ اگر چاہیے تے اندر کھڑنے ہونے ساں، کچھ کی ظاہری گل ہے وہم ہونا سی کہ ہوئی سکنا اتھوں اندر چاہیے تازہ کھڑنے پے، باہروں اندر جائی پرانا پانے پے۔ ہن اے تساں سامنے چاہیا مال، اے سامنے سامنے بنانے پے آں۔ اس تو بڑا اعتماد ہور کیڑی چیز ہے، دسو مکی جی۔ نالو نال تیار بھی ہونے پے، سالاں کی پوری کونی پینی، میں کس طرح کراں پوری؟ کیا وجہ تساں دکان بڑی کیتی تے کلے ہو، بندے کونی نے؟ بندہ آئی رہیا جاتنا تو آخیا ایک حلوائی بھائی، چنگا سٹینڈرڈ نا، سمجھی گئے ہو؟ آ تو گھوڑا۔ تے کاریگر منگوائی رہے، جیڑا لوری پورا ہوئی گیا، اے چیزاں ساریاں، مٹر سلونیاں ہوئی گئے، ٹھیک ہے، سموسے۔ کیا اس پلیٹا نا ریٹ ہے؟ جی؟ کیا ریٹ ہے اس پلیٹ نا؟ یہ 240 روپے ڈبل پارسل جڑا ہے، چکن سموسہ چاٹ، ویسے 220 ہے جڑی ہے۔ تے سادہ؟ سادہ 220 روپے۔ تے چنا چاٹ؟ چنا چاٹ پارسل جڑا ہے 200 روپے ہے، چنا چاٹ۔ اے تیار ہوئی گیا۔ کیا روٹین ہے تساں نی؟ کمے نی؟ کمے نی۔ الحمدللہ، سوہنا کم ہے یار۔ شاپ کتنے بجے اوپن ہونی؟ اوپن تاں تقریباً 7:30، 8 بجے ہوئی جانی۔ تے کلوز کہڑا ویلا کرنے ہو؟ ویسے ٹائمنگ بناساں جی راتی 8، 9 بجے نی، اج بنائی نہیں۔ ایویں کی آخاں، ورائٹی جسلے پوری ہوئے گی، ٹائمنگ بناساں۔ سمجھے ہو؟ اچھا، ورائٹی جڑی ہے پوری نہیں ہونی پئی۔ بندہ ایک دو ایسن بندے، ایک نہیں دو۔ اور جی یہ گل دسو کہ ایک تھالے ہوئی گئے پکوڑے، اپر ہوئی گئے سموسے۔ چکن سموسے ہوئی گئے، چپس ہونے، اسے سادے سموسے ہونے، کباب ہونے۔ اے جڑے اگے چار آئی گئے۔ جی، جی۔ انہاں چ؟ انہاں وچ مٹھائیاں، جلیبیاں، باقی ہور جڑے آئٹم ہیں نا، او چیزاں۔ اے آئٹم کدوں ہوسن؟ جی؟ کدوں اے اوپن ہوسن؟ بس حلوائیاں نے دیر ہے بھائی، حلوائیاں ہی کر اوپن ہی۔ چیک کری سکنے ہو جی، خزانہ انہاں نا، جڑی سویرے نی انہاں نی سیل ہوئی، اے وی شو کری رہے۔ او اے وی جمعہ نہیں ہونے، اگلے دیہاڑے نے وی۔ ماشاءاللہ جی۔ ہاں، اگلے دیہاڑے دکان چلانے دے وچ ہونا 8، 10 ہزار روپیہ لگیا ہونا۔ باقی الحمدللہ۔ اے سارے بھائی طلعت ہور آئی گئے۔ طلعت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا چاہیے ہو؟ میں پکوڑے چاہیے۔ کتنے؟ پکوڑے کتنے چاہیے؟ پکوڑے 150 نے۔ آیا طلعت، طلعت کو انٹرویو کرانا جی۔ طلعت خوش ہے نا؟ کدھر سکول کرسو؟ پکوڑے خالی چاہیے یا سموسے بھی؟ پکوڑے۔ سارے بھائی طلعت ہور آئی گئے پکوڑے گھن۔ گاہک انہاں کول کافی زیادہ آ۔ سموسہ جڑا ہے خالی ایک بچیا۔ بھائی، سویرے نے سموسے تساں کتنے کڈے سن؟ بھائی، اللہ یقین کرے کہ یہ تھالی پورا، پورا پورتی ہو۔ سموسے کتنے سن؟ نال نال ادھر بھی کڈنا پیا۔ تقریباً میں 300، 350 گئی جاندی سی۔ ہن چپاتیاں دا مارو کیمرہ آئے رہی جانے، یہ اے دا بس، اتنیاں اتنا تھو سی۔ تقریباً 300 سموسہ بیچی رہے ہو۔ ہاں، تقریباً اتنا ماری اندازے جڑا سمجھو۔ روٹین کمے نی ٹھیک ہے تساں نی؟ اللہ نا شکر ہے بھائی، شکر الحمدللہ۔ چیز عوام کی سوہنی دیساں، صاف تے ستھری۔ چیک کرو، چار جڑے تھال سن، اے سموسیاں نا بھریا سی، ایک سموسہ رہی گیا، اے خالی ہوئی گیا تے پکوڑے جڑے آ بچے۔ باقی او نالوں پکوڑے کتنے کلو کڈے اس نے؟ پکوڑے کڈے نے 4، 4.5 کلو تقریباً پکوڑا کڈیا سی۔ سارے گئے تقریباً؟ جی، جی، کچھ آرڈراں پر گئے پے، کوئی ختماں نے آرڈر سی دو۔ تے سموسے 350 چوں سموسے جو آئے، سموسہ بچنا۔ یا جڑیاں ٹکیاں رہی گیاں، اے بچنیاں۔ تے ٹائم اس لے ہویا 11 بجے نا۔ 11، میں یہ بانا پیا کہ مکی جینی نے ایک چوڑی دو کاریگراں نی ضرورت ہے۔ سکولے نی وجہ تو کم تیز آ۔ ویسے ہی بھائی شکر الحمدللہ، ماڑا تساں کی پتہ ہے اکثر ہی کہ کم شکر الحمدللہ شکر شروع تو ٹھیک ہے ماڑا کم۔ بیماری نہیں کدا کمے کی کیتی، یہ چیز دتی عوام کی صاف ستھری۔ اے تساں بندے نے مارے سب کچھ سامنے رکھیا وا۔ سامنے کیتا ہے تو کوئی ٹائلاں پر کوئی گند بلا نہیں، دھوڑ نہیں، کچھ ککھ نہیں۔ چلو آئی جاؤ جی، جڑے تساں نے گاہک آئے ہوئے، پیمنٹ کری رہے، جی، جی۔ پیمنٹ بھی گھنو۔ تے جلے کاریگر آئی گیا تے تساں کرسی پر بیسو یا کم کرسو؟ نہ سر، کرسی والا کم ہی نہیں، میں جڑی چاٹاں نا، باقی جتنا بھی کم ہے، برگر ہے اپنے ہتھیں کرنا۔ اے سارے بھائی ہور اے کھائی رہے۔ کم ہوسی خالی تلنے والا۔ سموسہ چاٹ کھائی رہے، انہاں کولوں پچھ رہے ہاں۔ السلام علیکم جی۔ بھائی، کے جی چاٹ بنتی؟ بندہ آیا نا خوش ہوئی جاسی اللہ نے۔ کیا آنے چھترو تک چیزاں گھر دئیے سو؟ پہلا آرڈر کیا ڈلیوری والا؟ تے کدوں دیسو؟ ڈلیوری والا کم سے بھایا نا کہ دو ترے بندے دی ضرورت ہے، بندے آ گئے وے، پھر ڈلیوری والا جناب اتنی شروع کر سکتا ہوں، پوری چھترو وچ۔ ویڈیو تکنے لئی کیا پیغام اپنی دکاناں نے حوالے نال؟ یہ آخنے کہ بس آئے تو بسم اللہ چیک کرو کم، جے چیز پسند ہے تو بسم اللہ۔ تے باقی وقار پردیسی نے چینل کی جناب سبسکرائب کرو، آئے جی رانے بھرا۔ ٹھیک ہے جی، شکریہ تساں نا۔ بڑی مہربانی تساں نے جناب ٹائم کڈی دا ہے۔ مہربانی لی کوئی گل نہیں جی، سارے تساں بھائی ہو۔ انشاءاللہ اساں تساں نے ولاگ بنایا کرساں تے عوام نی تساں خدمت کری رہے ہو نا۔ بڑے عرصے بعد جناب، اے مطلب تساں ولاگ جناب ساڑی دکان پر پہلے تے ہٹ سی جی تساں نی دکان جناب، ذرا ذرا نیوز تساں نے ولاگ پر لگنی ہونی سی، سمجھے ہو؟ اصلی گل ہے پھر بندہ ہن تساں گئے پے پردیس، بس اے چیز ہے، جنوں آئے بڑا ٹائم کڈنے، بڑی مہربانی ہے پرانی جیڑی کوئی مہربانی نہیں، کوئی گل نہیں جی۔